بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد اللهم نبهني فيه لبركات أسحاره ونفر فيه قلبي بزياء أنواره وخذ بكل أعضائي إلى اتباع آثاره بنورك يا منور قلوب العارفين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة على رسوله الأمين وآله الطاهرين سيما صاحب العصر والزمان عجل الله تعالى له الفرج. Derin ماه مبارك رمضاني جوبيات جارين ودي جوبيات جا دي دعازر بو مستحبين. اللهم نبهني فيه لبركات أسحاره بار إلها يرزس نارك نا نيتسو تنبيه بوس نيتسو ماه رمضاني سنزر كن تيميكا دي بركات كن درك بايت بو ماه رمضاني سنزري بركات كن درك بايت بو أعمال ملك يومت بو دچي سنزري تويكا إن يتبي دي أعمال كن ملك يومت بو دي بركات كنا لبشب ونور فيه قلبي بضياء أنواره يرزس نارك نيسنين بو روشن بوس جاب نور كني سبب سكا ني سنين بو يرس منور بوس وخذ بكل أعضائي إلى اتباع آثاره يرزس نارك ني تمام شلوش اسنان يرس دچي خداوند متعالی پیاپوی آثار کن رولا یزنا هدایت بوس بنورك يا منور قلوب العارفين يري نور پا نزگاد لي عارف إن كان أشخاص كن يسنية نوك أتن كان يعني خداوند متعالی پیاپوی نام أسحار جمع سحر إن سحر مفرد يعني سنزر نتسكتك سنلا أولي شامي بانزر بكنا موتي بانزر بي من بو بسوم بنارك أولي دومي بومن آخري سمر سيبو زسنارك سحر إن ودي سحر بسنارك ليجي مهم إن مي وقت چك خداوند متعالي بيقبو ندسد دعا باید پو راز و نیاز باید پو علماء کا چیز کسال بیون صدق اگرچه انسان سحر توی کا عبادت چک با منین نسام دستو اللہ صدق پید پو قرآن رجال بین شاید از لحاظ معنوی بلکه کا چیز زیر بسون صدلو سایزدان کا چیز دی سحری تیمپو لیگی انسانی صحت من نفاده زره زر بسون سدره نقل بسدو و یا خداش تنه سلندو تمام این شلوش اسنان دسنارک کا میگچه بقیه اعضا و جوارح دچ خداوند متعالی پیقوس هدایت بس بید بی ستانس باید بی ده ملسان نکس پرد باید بو حدیث نگیاد کم از کم انسانیس خداوند متعالی پیقوه دي أعضاء وجوارح كني شكر بايت بو كم از كم دو إنكي خداس شزد بس بيت دي أعضاء جوارح كامل چه ما باقي شلوش اسنان خداس ما كل زس بيت بيدي ملسانينو ميكل بايت بو يعني معصية إلهيانو ميكل باو چه مثلا غیبت اشتانا، زون اشتانا، صدپاق اشتانا، مشتس اشتانا و میپن یام ده ترپو دچی خداس حرام بس بده چیز کن اشتانا
ملتايت بو ما باقي أعضاء وجوارح دتر بو يا منور قلوب العارفين لدس چکپو کی تمام عارفين البته عارفين ديانو معنای عارفه کچیز سمچه دکتر عارف یعنی دنیا پانس اذکار کچیک زیس بکا فقط عارف چچز من सबसे عارفی مهم این بشرط چک دو این واجبات کن ملکون کن حرام کن سکر کن دون بس رجبنا واجبات کن ملکون سے حرام کن سکر رجبنا خب ما باقی اذکار کن زیر بیت پو یا ما باقی دعا کن اوراد کن زیر بیت پو بله دو اثریات اما گاه شیطان انسان لگول تانچه كرا عارف تسمن كتشيز دي تغزر الله واعبد ربك حتى يأتيك اليقين كيس خداوند متعالي كقوى عبادات بستا انك كران يقيني درجة كا تنمي من بودن التك عبادات ما بنسد نا ديسبراو غلط ان چي بس ديسبراو صحيح چوك وعلى انك نتي أئمة أطهار صلوات الله سلامه عليهم أجمعين سيريان نو کوئی زندگانه نگاتا تونت آقا امیر المؤمنین پاپو آخری عمر سقبا مسجد کوفیانو چروی سنلا شهید شد کن این به دست ابن بوشم خب عبادت بس مذکور آقا امیر المؤمنین بس انگتا آیا چویتا امیر المؤمنین پاپوس وکذا امیر المؤمنین پاپوی بوچو آقا ابا عبدالله الحسینی پاپو کربلا تانوک چنانچه متان ساقچوریت مقاتلینو ذاکرین کنیز زرست وزبری سایت وقتی که پیشین چاچیک اصحاب کنیچیک علز بس کی هذا وقت الصلاة نچا دو ساعت کی پیاق پایت بو ایمان پیاق بوس قصد بو ذکرت الصلاة جعلك الله من المصلين دعا بس ده صحابی پریس پیاقی ایتو پینس زده و پیاق بس با اینکه جمعی کل یتنچی انشاءالله خداوند متعالی پیاق بس متان سغا توفیق علم و عمل وظائف شرعی که عمل باید بی توفیق شده بشی ببرکت صلوات بر محمد و آل محمد